مبارکاں، امپریس ہیوے؟ بالکل یار، بالکل، بالکل۔ عرفان بھائی توں ملدے پئے ہیں۔ ہاں، بالکل۔ انصر تے میݙا کوئی رشتہ عجیب اے، او لڳدا وی کجھ نی۔ استاد محترم جناب شرافت علی خان بلوچ، جی، بالکل۔ میانوالی توں انہاں دا تعلق ہے، ٻہوں اچھے سنگر۔ سارے جوڑا اُݙ ڳیا پکھیاں دا، روز رویندے کے۔ محبتاں سر، محبتاں، آؤ، یہ کیا؟ نہ، نہ، محبت۔ مبارکاں، امپریس ہیوے؟ بالکل یار، بالکل، بالکل۔ عرفان بھائی توں ملدے پئے ہیں۔ ہاں، بالکل۔ کوئی سانگ یاد ہے اوندا تہاکوں؟ سانگ؟ ہاں۔ یار، سانگ فی الحال تے یار۔ او یار، اے جیڑھا ٹرینڈنگ نہیں پتہ 2016 کہ 17 دا۔ میں کھوہ توں بھریا پاݨی، بالکل۔ اے فیورٹ سانگ ہے، اے والا سݨدے پئے ہیں۔ ہاں، انشاءاللہ۔ تہاݙا کوئی ہے؟ ایہو ہی ہے۔ چل، ساݙے تریہاں دا ہکو ہی فیورٹ سانگ ہے عرفان بھائی کول۔ انشاءاللہ لازمی سݨسوں۔ بالکل۔ تو دوست پہنچݨ والے ہیں سنگر عرفان کولوں۔ کھڈے جمپ تاں ٻہوں ہن، لیکن پہنچدے پئے انشاءاللہ، انشاءاللہ۔ بس ایویں چڑھݨ والے ہوندے گھر تک۔ تاں او گھر ہی ہن، میں ہݨے کال کیتی تاں انہاں آکھے دستی آ ونڄو۔ بس ویندے پئے انشاءاللہ۔ تاں دوستو، اس ٹائم پہنچ ڳیاں سنگر عرفان چن صاحب کولوں۔ پہلے تاں انہاں دا محبتاں دا شکریہ، اللہ پاک انہاں کوں لمبی زندگی عنایت کرے کہ ساکوں اپݨے قیمتی ٹائم which تھوڑا جیہا ٹائم ݙتا نے۔ بھرا، محبتاں تہاݙیاں، شکریہ، اللہ تہاکوں خوش رکھے، آباد رہو۔ اور چند سوال انہاں توں پچھسوں جیڑھے کھٹے مٹھے ہوسن، لیکن کوشش کریسن انشاءاللہ کہ جواب لازمی ݙیسن ساکوں۔ تے اس توں بعد چھوٹا جیہا اساں سانگ وی سݨسوں انہاں توں۔ تے ولا تاں بھرا ہوݨ توں۔ تاں پہلے بہت بہت شکریہ، اللہ پاک انہاں کوں زیادہ ترقی ݙیوے، کامیابیاں ݙیوے، کیونکہ ساݙے تھل دا سرمایہ ہن۔ اللہ پاک انہاں کوں اڳاں لیول ݙیوے۔ آمین۔ ساݙے اچھے سنگراں ماشاءاللہ شمار تھیندن، تاں ساݙے تھل دی پہچاݨ ہن۔ اللہ پاک ہور انہاں کوں ترقیاں ݙیوے۔ محبتاں بھرا، thank you, شکریہ۔ کوئی مسئلہ نہیں انصر بھائی، تساں ساݙے بھائی۔ نہ، نہ، محبتاں سائیں۔ سب توں پہلے تہاݙا شکریہ۔ نہ، نہ، محبتاں بھرا، محبتاں، thank you, شکریہ۔ اچھا بھیا، پہلے تاں میرے ویوراں کوں اے ݙسایا چا کہ تہاکوں شوق کیں کوں ݙیکھ کے پیدا تھئے اور کیا شوق ہے تہاکوں؟ انصر بھائی، بالکل شوق ساکوں ہک بچپن توں شوق ہئی۔ ٹھیک ہے جی۔ تے تقریباً میں سکول پڑھدا ہامی تے میکوں اتھاؤں نا میں نعتاں پڑھدا ہامی۔ جی، جی۔ اس توں بعد استاداں دی سپورٹ ہوندی ہے، استانیاں دی وی سپورٹ ہوندی ہے۔ سمجھ لڳ ڳئی۔ او سارے سݨدے ہن، اسمبلی وچ کوئی گانا سݨ گھدا یا کوئی نعت سݨ گھدی۔ پہلے۔ جی ہاں۔ سمجھ لڳ ڳئی۔ وت او ساکوں بڑا رسپانس ݙیندے ہن، وت اتھاؤں ساکوں شوق لڳا بھئی ساکوں استاد آہدے ہن، یار تساں نا کوئی سنگر بݨو یا کوئی نعت خوان بݨو۔ جی، بالکل۔ اساں وت اتھاؤں ہولے ہولے آہستہ آہستہ وت اتھاؤں موسیقی سٹارٹ کیتی۔ باقی ساکوں کوئی عشق کونی، سمجھ لڳ ڳئی۔ ساݙا شوق ہے۔ شوق ہے۔ جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ نہ، اللہ پاک ہور لمبی زندگی عنایت کرے بھائی۔ ٻہوں اچھا، میں تاں ہک دفعہ سݨدا تے ول دل ہی آئے ویندے، قسم اللہ دی بس، کیونکہ بیسیکلی بھائی ہوݨی میرے علاقے دے وی ہن، کانی سفر دور گھر توں تقریباً ہوسی کوئی 20 کلومیٹر ہوسی بھائی ہوݨ دا گھر، لیکن ملاقات ساݙی پہلی وی ہے، کیونکہ انسان جس ٹائم محنت کریندا پیا ہووے نا، تاں ول تھوڑا سٹیپ گھنݨا چاہیدا ہے، یعنی پہلے چھوٹے تے وت اتوں وݙا، وت اتوں وݙا، تاں اڄ الحمدللہ انہاں سنگراں نال موجود ہیں جنہیں وݙے سنگراں شمار تھیندے۔ تے پہلے اپݨے علاقے والے چھوٹے موٹاں کوں ملدے رہے ہیں، تاں اڄ وݙے سنگر کول وی پہنچ ڳئے۔ اللہ پاک انہاں کوں ہور ترقیاں، کامیابیاں ݙیوے۔ آمین۔ اچھا بھیا، کہ استاد محترم؟ میرے استاد محترم جناب شرافت علی خان بلوچ۔ جی، بالکل۔ میانوالی توں انہاں دا تعلق ہے، ٻہوں اچھے سنگر ہیں۔ بالکل، انہاں دے کافی گیت ہٹ تھئے ہن۔ ماشاءاللہ۔ گلہ تیرا کریے، ارمان تے لڳدا، افسوس تے لڳدا ہے۔ بالکل ایویں۔ انہاں دا اڄ کل وی ہک گیت ٹک ٹاک تے کافی وائرل ہے، اللہ کہیں دے سنگ نہ سنگ نہ توڑے۔ بالکل، بالکل، بالکل۔ تو صاحب ہی سݨو۔ بالکل، بالکل۔ ویڈیو بݨائی ہے ٹک ٹاک تے باقاعدہ اور ٹرینڈ ہی کھڑا ہے ماشاءاللہ، بہت اچھی ویڈیو ویندی پئی انہاں دی، گروتھ ویڈیو ویندی پئی۔ بالکل۔ سمجھ لڳ ڳئی۔ جی بھیا، شوق تاں تہاݙا یعنی پورا تھیندا پئے۔ جی۔ باقی تہاݙے کوئی ہٹ سانگ؟ میرا اڄ توں تقریباً سن 2017 دے وچ ہک گانا میرا ریلیز تھیا ہئی، میں کھوہ توں بھریا پاݨی۔ جی، بالکل، بالکل۔ اس توں بعد ہک ساݙا ہور گیت ریلیز تھیا ہئی، دل ساݙا ݙکھائی ظالما۔ ظالما، بے شک۔ میرے کافی ہٹ تھئے ہن، سمجھو ٹک ٹاک تے وی کافی وائرل تھئے ہن، یوٹیوب تے وی تقریباً ملین دے ویو انہاں دے ہن۔ سمجھ لڳ ڳئی۔ جی۔ ماشاءاللہ۔ اچھا بھیا، محبتاں تہاݙیاں اور ساکوں چھوٹا جیہا ایویں کلپ چا سانگ دا کوئی اچھا جیہاں جیڑھا تہاکوں پسند ہووے، کیونکہ میکوں تاں ٹھیک پسند نہیں، لیکن تہاکوں ݙسا نہ سڳدا بھئی کیڑھا کیڑھا سݨاؤ، جی۔ کیونکہ ساݙے کول وی ٹائم نازک ہے، کیونکہ ہر کہیں دی اپݨی مصروفیات ہوندین۔ جی۔ بس ساکوں ایویں تھوڑا جیہاں کلپ سانگ دا سݨاؤ چا، باقی محبتاں، ساکوں اجازتاں۔ ٹھیک ہے جی۔ تاں سݨدے پئے انشاءاللہ۔ بھائی ہݨ کوں سانگ اگر پسند آوے تاں لازمی اپݨی کمنٹ وچ رائے ݙیوائے چا۔ تاں باقی تہاݙا بنڈل آف thanks. میکوں تساں بندے یعنی اس معیار تک گھن کے آئے، اس معیار تک تساں گھن کے آئے، کیونکہ اے ویوراں نال ہی ہوندے، جتنے اچھے کافی ویو آسن۔ تاں بھائی ہوݨی میرے پیج تے وزٹ کیتا یا یوٹیوب تے وزٹ کیتا تے تاں میکوں انوائٹ کیتا نے۔ تے ایویں تے نہ کرݨ والے، یوٹیوب تے نہیں ملدے، عام ٹک ٹاکراں تے نہیں ملدے۔ تے جیڑھے ݙیہدن بھئی لیول ہے انہاں دا ساݙے لیول تک، تاں اے ٻلیندن۔ تاں باقی محبت ہے، تھینک۔ آؤ، آؤ، بسم اللہ۔ یکے آؤ۔ محبتاں سر، محبتاں، آؤ، یکے آؤ۔ نہ، نہ، محبتاں سر، محبتاں، thank you. جی، بسم اللہ۔ نظر کوئی اس دا نظارہ وی ٻہوں اے۔ واہ۔ میݙے دل کوئی اس دا سہارا وی ٻہوں اے۔ انصر تے میݙا کوئی رشتہ عجیب اے، او لڳدا وی کجھ نی تے پیارا وی ٻہوں اے۔ او سر دل دی ڳل اے، دل تے تے آئے۔ اے وی میݙا کافی گانا ہے، اے ہٹ تھیا۔ جی، بالکل۔ او سر دل دی ڳل اے، دل تے تے آئے۔ اس کار تاں ڈھولا تیݙا در کھڑکائے، ورنہ تاں شہر دے وچ سوہݨے ہزار پئے ہن، وکدے بازار پئے ہن۔ او سر دل دی ڳل اے، دل تے تے آئے۔ ایک میرا ایک فیورٹ سانگ ہے، ہمیں سݨاؤ۔ ہاں بھیا۔ ٹھیک ہے۔ دھمی دھمی ویلے تتر ٻلیندا نالے، ٻہوں مجبوراں لڳی ہوئی بے پرواہ نالے۔ میں اوکوں بھریا پاݨی ڳل مینوں، آئی یاد پراݨی ڳل مینوں، آئی یاد پراݨی۔ نپ کے انڳلی ہتھ تینوں چھاپ پوائی آسے، چھوڑ نہ ویسوں قسم پیار دی چائی آسے۔ میں اوکوں بھریا پاݨی ڳل مینوں، آئی یاد پراݨی ڳل مینوں، آئی یاد پراݨی۔ گھلی اندھاری جوڑا اُݙ ڳیا پکھیاں دا، روز رویندے کیڑھا جرم اکھیاں دا۔ گھلی اندھاری جوڑا اُݙ ڳیا پکھیاں دا، روز رویندے کیڑھا جرم اکھیاں دا۔ میں اوکوں بھریا پاݨی ڳل مینوں، آئی یاد پراݨی ڳل مینوں، آئی یاد پراݨی۔ دوستو، پہلے تاں جیڑھا سانگ تساں سݨے تاں او عرفان بھائی اپݨا خود دا آکھے، تے جیڑھا اے سانگ ہے، اے میرا فیورٹ سانگ ہے۔ تے میں بھائی ہوراں کوں ریکویسٹ کیتی ہے کہ لازمی سݨاؤ، تے بھائی ہوراں دی محبتاں کہ سب سانگ سݨا ݙتے نے ولاگ دے وچ۔ تاں دل دی تہہ گہرائیاں نال بہت بہت مشکور ہاں بھائی عرفان ہوراں دا کہ سب ٹائم ݙتا نے، انہاں دی محبتاں، اللہ پاک انہاں کوں لمبی زندگی عنایت کرے۔ مہربانی۔ اپݨے قیمتی وقت ٹائم کڈھا وے، کیونکہ ہر کہیں دے مصروفیات دے ݙیہاڑے، جی، جی۔ باقی سارے شوٹنگ دے ݙیہاڑے وی چلدے پئے۔ جی، جی۔ اللہ پاک ہور ترقیاں ݙیوے، آمین۔ کیونکہ تساں سارے تھل دا سرمایہ ہی وے۔ دعا کریسو اللہ پاک۔ انشاءاللہ، انشاءاللہ، بالکل، کیوں نہیں؟ اللہ خیر کریسی انشاءاللہ۔ تاں باقی دوستو، ملدے ہیں ول ونڄ کے فتح پور یا ستارہ تے۔ تاں بھائی ہݨ اجازت گھندے ہیں، باقی ولاگ دے نال۔ تاں دوستو، عرفان چن کوں مل گھدا سے۔ باقی اوندیاں محبتاں، کوں خوش رکھے، آباد رہون۔ بڑی عزت کیتی نے۔ ایویں یعنی سنگت عزت کریندی، اوویں عزت کیتی سی۔ کیونکہ انہاں دا ماشاءاللہ ایک لیول ہے، بہت اچھا ناں ہے انہاں دا، لیکن بہت عزت کیتی نے، بہت عزت۔ جتنی آکھو نا، اتنی گھٹ ہے۔ اتنی بھی گھٹ ہے، بالکل۔ اتنی گھٹ ہے، بالکل۔ محبتاں انہاں دی، شکریہ، thank you. کافی محفل بݨا گھدی نے اتھاں۔ دوست شوست کٹھے تھی ڳئے، کزن وغیرہ یکے کٹھے تھی ڳئے۔ بالکل۔ گپ شپ کیتی نے، ساݙی بڑی عزت کیتی نے، اللہ پاک انہاں کوں سلامت رکھے۔ تاں دوستو، سردی۔ سردی ٻہوں ہے۔ سردی مارکا چنڳی ہے۔ تاں بس ہݨ یعنی گھر توں ٻاہر ہی آ ڳئے، اجازت گھن کے۔ تقریباً یعنی فتح پور توں 2، 2.5 کلومیٹر سائیڈ تے گھر انہاں دا۔ تاں یعنی اساں ہݨ ایم ایم روڈ دے اتے کھڑے ہیں، میانوالی توں سدھا ملتان۔ تاں بس اساں ہݨ سدھے ستارہ اݙے تے ویندے پئے ہیں، بہت زیادہ سردی ہے۔ تاں کوشش کریساں کہ جس ٹائم ستارہ دے ویساں ولاگ اینڈ کریساں، مگر مشکل ہے۔ ولاگ نہیں لائے ویسے ولاگ اینڈ نہیں تھیوݨی۔ تاں امید ہے اڄ والا ولاگ پسند آیا ہوسی۔ ملسوں انشاءاللہ اڳلے ولاگ دے وچ۔ باقی بنڈل آف thanks, شکریہ، لو you ہو ڳیا۔ گریٹ۔ سنگتاں دی محبتاں، محبتاں، محبتاں۔ Thank you. شکریہ۔ آخر تے ول وی عرفان بھائی دا شکریہ ادا کریں۔ ہاں، بالکل یار، بہت زیادہ عزت کرݨ والا یار۔ محبتاں، محبتاں سر۔ محبتاں، میرے تے دوست امپریس تھئے ویندن۔ نہیں، نہیں یار، میں تاں وادی اپݨی جاہ تے۔ عزت کرݨ یار۔ اللہ پاک۔